نیست زمین ءَ چشیں چیزے کہ تئی گورا بیت مہ کنت۔ بس یک برے مینٹلی ہبر ءَ قبول بکن، گڑا الم ہما چیز بنت کہ تو لوٹ ئے۔ تو یک شریں انسانے ئے، تو یک گہتریں زندے کرز ئے، سوبمند بہ بئے، وشیانی تہا بہ بئے، شریں ہیلتھ، جاب، فائنینشل انڈیپینڈنس ءِ حقدار ئے۔ گڑا بایدیں اے درستیں چیز تئی زند ءَ ہوار بہ بنت۔ تو باز قابل ئے ءُ ترا لوٹی کہ وتی قابلیت ءَ ہما شریں جاہاں کارمرز بکن ئے کہ ترا ہما درستیں چیز برساں کہ تو یک وہدے واب دیستگ۔ تو ہیومن ہسٹری ءِ سجہیں چہ گہتریں وہد ءِ تہا ئے۔ تئی گورا بازیں موہ ہست کہ وتی واباں راست کت بکن ئے۔ ءُ اے چیز ءَ ترا چہ گہتر کس زانت ہم نہ کنت۔ تئی باندات تئی دستا انت۔ وہدے تو اے وڑیں ہبر اش کن ئے کہ کسے ترا گوشگا انت کہ تو چی چی ڈیزرو کن ئے، گڑا الم ترا وشی محسوس بی اور تو لوٹ ئے کہ اے سجہیں ہبر راست بہ باں اور تئی سجہیں واہشت پورا بہ باں۔ بلے پدا ترا ہما مسئلہ ہوں یات کایاں کہ آہانی وجہ ءَ بیت کنت کہ اے چیز راست مہ بنت۔ مستریں اصول۔ زانتکار گوشنت کہ تئی تہ ءِ دنیا فیصلہ کنت کہ تئی ڈن ءِ دنیا چہ رنگے بیت۔ تو ہما جوڑ بئے کہ تو گیشتر جیڑ ئے۔ تئی ڈن ءِ دنیا تئی تہ ءِ دنیا ءِ آدینک انت۔ انچو کہ باز براں ما مردم ءِ دیما گندیں ءُ گوشیں کہ آ تہا چہ وشحالیں یا گمیگ انت۔ ہیالات چیز انت۔ تئی دماغ ایکسٹرا آرڈنری انت۔ اے تئی دل ءِ درکگ ءَ تیز ءُ سست کت کنت، خون ءِ کیمیکل ءَ چینج کت کنت، واب ءُ آگاہ کت کنت۔ ہیالات ترا وشحال، گمیگ کت کننت، ترا الرٹ، ڈسٹریکٹ اور اویئر کت کننت، مشہور، انسیکیور ہم کت کننت، پازیٹیو، نیگیٹیو، محکم ءُ نزور ہم کت کننت، ترا وکٹم، وکٹر، بزدل ہم کت کننت۔ اے ہیالاتاں کہ ترا تئی مٹیریل لائف ءِ تہا بے سوب، وشحال، عزت دار ءُ اگنورڈ ہم کت کننت، بلے شرتریں گپ زانئے چی انت کہ تو ایشاں کنٹرول ہم کت کن ئے۔ ہیال، احساس ءُ واہگ۔ تو احساس، ایٹیٹیوڈ، امید، شک، ایمبیشن یک بنڈلے ئے۔ اگاں تو سکسیس اور کانفیڈنس ءِ بارے ءَ جیڑ ئے، گڑا وتا اسٹرانگ اور قابل محسوس کن ئے ءُ گہتر کار کن ئے۔ بلے اگاں تو ردی کنگ ءُ ایمبیرسڈ بئیگ ءِ بارے ءَ جیڑ ئے، گڑا نزور بئے ءُ ہچ کت نہ کن ئے۔ توری اگاں اصلا قابل بئے، بلے پدا ہم ہچ کت نہ کن ئے۔ وتی بلیف ءَ سوال کن۔ بلیف ءِ قانون ایش انت کہ ہرچی تو یقین کن ئے، آ یقیناً تئی حقیقت جوڑ بیت۔ تو مدام وتی ہما کاراں کن ئے کہ آہانی سرا تئی بلیف سسٹم اسٹرانگ انت۔ اگاں توری آ راست بی یا دروگ۔ ہرچی تو گندئے، تو آئی سرا یقین نہ کن ئے۔ آئی ءِ بدلا تو ہماہاں چارئے کہ آہانی سرا ترا یقین انت۔ پازیٹیو سوچ بدار ءُ وتی واباں راست کنگ ءِ سرا یقین بکن۔ تئی ءُ تئی وابانی راستی ءِ راہ ءَ ہچ وڑیں رکاوٹ نیستی۔ یقین بکن ءُ دیما برو۔